ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىم. ھەممىڭلارغا سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. ئالدىمىزدا كېلىۋاتقان ئۇلۇغ روزا رامىزانلىرىڭلارغا مۇبارەك بولسۇن. پۈتۈن ۋەتەندىكى، تۈرمىدىكى، لاگېردىكى ھەم ئۆزلىرى بىر-بىرى بىلەن كۆرۈشەلمەيۋاتقان، قىينىلىۋاتقان بارلىق قېرىنداشلىرىمغا ئەركىنلىك بولسۇن. سىلەرنىڭ مۇشۇ 30 كۈن روزا رامىزاندا تىلىگەن تىلەكلىرىڭلار ئىجابەت بولسۇن. سەرگەردانلىققا خاتىمە بېرىدىغان ۋاقىت بولسۇن. ۋەتىنىمىز ئازاد بولۇپ، ئەركىنلىككە چىقىپ، ئۆز ۋەتىنىمىز، ئۆز زېمىنىمىز، ئۆز يۇرتىمىز، ئۆز ئۆيلىرىمىزدە ئولتۇرۇپ، مۇشۇ رامىزاننى ئۆتكۈزگىلى نېسىپ قىلسۇن. رەھمەت، مۇشۇ بىر رامىزانلىق سىلەرنى تەبرىكلەي دەپ ئېكرانغا چىقتىم. ئەمدى يەنە ئىككىنچى دەيدىغان بىر گېپىم بار. گېرمانىيەنىڭ بېرلىن شەھىرىدە دۇنيا مۇنبىرى دەپ پۈتۈن دۇنيا بويىچە خەلقئارالىق بىر يىغىن ئېچىلىپتۇ. مەن ھەرقانداق ۋاقتىدا بىر يىغىنغا، باشقىلارنىڭ بىر يىغىنغا قاتنىشىپ، ئۇيغۇرلار قاتنىشالماي قالسا، ئىچىم ئاچچىق بولىدۇ، مېنىڭ ئىچىم يامان ئايال. بۇنداق ئىشلاردا ھەسەت قىلىمەن. نېمىشقا مېنىڭ خەلقىم شۇ قاتاردا تۇرمايدۇ؟ مېنىڭ خەلقىم بۇ دۇنيانىڭ ھەرقانداق يېرىدە بىر ئوخشاش يەردە تۇرۇشى كېرەك دەپ. ئەگەر مۇشۇ يىغىنغا مېنىڭ ئادەملىرىم، ئۇيغۇرلىرىم ياكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئادەملىرى، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىنىڭ ئادەملىرى دېگەندەك ھەممىسى قاتنىشالمىغان بولسا، مەن ئۇيغۇر قاتناشماپتۇ دەپ ئىچىم ئاچچىق بولاتتى. لېكىن ناھايىتى رازى بولغان يېرىم، گۈلچېھرە قىزىمنىڭ ئاۋازىدىن ئاڭلىدىم. بۇ يىغىنغا بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئادەملىرى، سىياسىيونلىرىمىز، ئۇيغۇرلار، تىبەتلەر، موڭغۇللار دېگەندەك خىتاي بېسىۋالغانلار ھەممىسى قاتنىشىپتۇ. خەلقئارالىق ھەرقانداق يىغىندىن ئۇيغۇرنى قالدۇرماي، مۇشۇ دۇنيا مۇنبىرىگە، ئۆتكەندە ميۇنختا ئېچىلغان خەلقئارالىق يىغىنلاردا مۇشۇ قاتناشتۇرغىنىدىن، دېمەك، ئۇيغۇر دەۋاسى، ئۇيغۇرنىڭ ئارزۇسى، ئۇيغۇرنىڭ قىلىۋاتقان كۈرەشلىرى، ئۇيغۇر خەلقى دۇنيا سىياسىتىنىڭ كۈن تەرتىپىدە ھەر ۋاقىت تۇرۇۋاتىدۇ دېگەن گەپ. شۇڭا مۇشۇ يىغىنلارغا بېرىپ پائالىيەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمغا سەمىمىي سالام يوللايمەن، ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن. ھەم مۇشۇ يىغىنغا بارغانغا يارىشا خۇدايىم مۇشۇ تىلەكلىرىمىز ئۇلۇغ روزا رامىزاننىڭ باشلىنىشىدا بېرىپتۇ. ئىجابەت بولۇپ، ۋەتىنىمىز ئازاد بولۇپ كەتكۈسى. ئەمدى مېنىڭ ئۈچىنچى بىر مەسىلەم بار يەنە دەيدىغان. بۈگۈن ئەتىگەن بۇ خەۋەرنى ئاڭلىدىم. ئۆزەڭلار بىلىسىلەر، غەنى دەيدىغان بىزنىڭ گوللاندىيەدە مۇشۇ 20 يىلدىن بېرى توختىماي نامايىش قىلىۋاتقان، 20 يىلدىن بېرى ھەر كۈنى چىقىۋاتقان ئۇششاق بالىلىرى بار ئۆزىنىڭكى. گاھىدا ئۇ نامايىشىغا 100، 200 ئادەملەر كەپ كېتىدۇ. گاھىدا 10، 20 ئادەملەر بولىدۇ. گاھىدا 30، 40 ئادەملەر، گاھىدا ئۆزى يالغۇز بالىسى بىلەن ياكى ئۆزى چىقىپ قالىدۇ. تۇرىدۇ. شۇنداق بولسىمۇ ھېچ چېكىنمەي، قورقماي، چارچىماي، مۇشۇ ئىنقىلابنى قىلىۋاتقان غەنى بالىمىز ھەم ئۇنى ئۆزىنى، ئۇنىڭدىن قوشۇمچە يەنە خەلقئاراغا ئۆزىنىڭكى بىر مۇخبىرلىق نەرسىنى ئېچىپ، باشقىلارنىڭ ئاۋازىنى دۇنياغا ئاڭلىتىپ، يەنە قوشۇمچە بۇنى قىلىۋاتقان بۇ غەنى بالىمىز، مۇشۇ تۈنۈگۈن چاغان، بىز چاغان دەيمىز ۋەتەندە، خىتايلار ئۆزىنىڭكى باھار بايرىمى دەپ ئۆتكۈزىدىغان بايرىمىنى گوللاندىيەنىڭ بىر چوڭ شەھەرلىك ھۆكۈمەتنىڭ زالىدا خىتايلار ئەلچىخانىدىن تارتىپ، ئەشەدىكى خىتايلاردىن تارتىپ ناھايىتى خۇشال، خۇرام، باياشات قارشى ئالىمىز دەپ ئەشەدە شۇنداق ئەيش-ئىشرەتلەرنى باشلاپتىكەن. غېنى بالىمىز لوزۇنكىنى يېزىپ، لاگېردىكىلەر نېمە قىلىۋاتىدۇ؟ چىقار. تۈرمىدىكىلەرنى چىقار. ئۇيغۇرنى ئۆلتۈرۈشنى توختات. ئۇيغۇرغا بولغان زۇلۇمنى توختات. ۋەتىنىمىزنى قايتۇرۇپ بەر دەپ شۇنداق ناھايىتى ياخشى شوئارلار بىلەن كىرىپ، ئىككى بالا، غەنى بىلەن ئۈچەيلەن كىرىپتىكەن. غەنىنى بېسىپ، ناھايىتى قاتتىق ئۇرۇپ، ئۇلار مۇشۇنداق قوللىرىنى ئارقىغا قايرىپ، ئاشۇنداق قىلغان يەردىن گوللاندىيە ساقچىلىرى كېلىپ، غەنىنى قۇتۇلدۇرۇپتۇ. ئۇ يەردە نۇرغۇن مۇخبىرلار باركەن، نۇرغۇن سىياسىيونلار باركەن، ھەم خىتاي ئەلچىخانىنىڭ ئادەملىرى، ھاكىمىيەت ئادەملىرى باركەن. دېمەك، ئۇيغۇرنىڭ ئىنقىلابىنى يەنە ئابدۇرېھىمجان بالىمىز زىلزىلىگە كەلتۈرۈپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇلار بىزگە مۇشۇنداق زوراۋانلىق قىلدى، بۇلار دېگەن ئاقچى كۆكچى دەپ تۆھمەت قىپتىكەن. ساقچى ھېچقاچان بۇ زوراۋانلىققا كىرمەيدۇ. بۇ بىر نامايىش قىلىپ كەپتۇ. سىلەرنىڭ بۇنى دەسسەپ ئۇرۇپ بېسىپ قىلغىنىڭلار زوراۋانلىققا كىرىدۇ دەپ قۇتۇلدۇرۇپ چىقىپتۇ. قېرىنداشلار، غەنى بالىمىزغا رەھمەت ئېيتىمىز. مۇشۇ غەنىدەك مىڭلاپ، ئون مىڭلاپ بالىلىرىمىزدىن چىقىپ، مۇشۇ ئالدىنقى سەپتە قولىدىن مۇنچىلىك كەلسە مۇنچىلىك، ئۇنچىلىك كەلسە ئۇنچىلىكنى ھەممىسىنى قىلىشىنى توختىماسلىقىڭلارنى، مۇشۇ ئۇيغۇرنىڭ ئاۋازىنى، مۇشۇ غەنىنىڭ مەسىلىسى بىلەن نۇرغۇن مۇخبىرلار ھازىر گوللاندىيەنىڭ باش رادىيو ئىستانسىلىرى، تېلېۋىزورلىرى، ئۆزىمىزنىڭكى دېگەندەك، تۈركىيەنىڭ دېگەندەك تەرەپ-تەرەپكە ھازىر تارقىدى. بۇ بىر دۇنيانى قوزغايدىغان ئىنقىلاب بولدى. شۇنىڭ ئۈچۈن غەنى بالىمىزغا رەھمەت ئېيتىمىز ۋە ئۇنى قوللىغانلارغا رەھمەت ئېيتىمىز. ھەم رامىزىنىڭلار ياخشى ئۆتسۇن. ھەممىڭلارگە سەمىمىي سالام، ھۆرمەت، ئېھتىرام.